کونسل ممبر نے شہزاد صاحب، جڑا بل چاکی سمجھنا جی کہ جڑی تساں نی فیملی ہے، اس نا ہمیشہ پازیٹیو کردار۔ تے اساں نی تجربہ بھی آیا، فرسٹ ٹائم، چلو اساں دیکھی رہے ہاں کہ کیا۔ پہلے تے ایہہ ہے کہ اقتدار جڑا ہے، جڑی یونین کونسل ہے، اس واسطے تساں فخر ہو۔ چینل نے تھرو انہاں کی حل کرنا۔ تو اسمبلی ممبرز ہو، اس طرح نے جڑے نوجوان اگے اچھن اور اے پڑھیا لکھیا طبقہ ایک صحافی اور دل نہیں تھا، ہمیشہ انہاں کی دعاواں وچ بھی یاد رکھنے ہاں۔ انہاں نے کردار کیا ہونا چاہیے اور انہاں نے کی کتنی توجہ کرنی چاہیے؟ وعلیکم السلام، ٹھیک ہو سر؟ بس جی، اے اتھے پازیٹیو میں سمجھنا جی کہ تساں نا جڑا اے مسائل ہائی لائٹ کرنے ہو، اے پھر عوام اے اساں تے اس لیول نے آئے نے، لوکاں نے، گراں محلے نے، علاقے نے وغیرہ، تے ہائی لائٹ کرنے رہنے ہیں۔ تے باقی حق اور سچ نے لوکاں تک پہنچانے اور عوام انہاں نا ایک ہمیشہ تو ایک بڑا پازیٹیو رول رہیا اور رونق لوک ہے۔ اور اے انہاں چیزاں کی اساں جڑے لوک باہر بیرون ملک رہنے ہیں، اساں کوئی اتنا زیادہ اساں نا نہیں رول ہونا، لیکن ہے کہ میں تو تساں یہ گل ہی آکھساں کہ اس نے وچ جڑا نا، جس طرح انہاں نی مرضی نال کہ او تے چاہنے کہ اساں، تے میں بھی یہ چاہنا کہ اساں کی جڑی ہے نا، لوکاں نی رائے نا احترام کرنا چاہیے نا۔ اگر زیادہ، اگر جس طرح بھی یہ لوگ چاہسن، انہاں نے لوکاں نی جڑی ہے نا رائے، اس کی سوچنا چاہیے نا کہ کشمیریاں کی انہاں نی رائے کی، اساں غلام کیوں ہاں؟ صحیح ہے۔ اساں کی بھی آزادی نی ایک نواز ہے۔ آمین۔ تے پھر انشاءاللہ کسے اور اج انہاں نال کوئی اساں اپنی زبان وچ گل بات کرساں کہ اساں جڑے اتھے باہرلے ملکاں وچ رہنے، اساں چاہنے جی کہ اساں گل بھی، اور تساں جڑا سب توں زیادہ میکی خوشی ہوئی ہے کہ تساں کرنے رہنے۔ میکی صرف ایک سوال نا جواب، مکمل آزاد اور خود مختار ریاست ہونی چاہیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی مہربانی کرنے رہے جس نے بالخصوص ساڑے کم، خاص کر تے پھر تساں اج کل اپنے مختصر جے ٹائم وچ ساڑی، میں سچی گل دساں کہ کشمیر اگر آخنے رہی گئی گل مقبوضہ کشمیر نے آزاد، اتھے سو ساڑی بھی جڑی کشمیر نا، جڑا یہ کشمیری دے لوکاں نی مرضی نال۔ ساریاں گلاں جڑیاں نے کشمیر نی آزادی تو بعد ہی ہوئی۔ بعد ہی ہوئی۔ بڑی انتہائی خوبصورت اور اساں چ بڑی کامیابی پر بھی جناب دلی طور پر مبارکباد۔ بڑی خوشی ہوئی ہے۔ اور سچی بات ہے کہ کشمیر جڑا ہے، اساں بچپن تو اندر اور بھی اس دوران اساں بے شمار مشکلات ہونے تکے۔ اور بڑی افسوسناک گل ہے جی کہ اس نے توڑی جڑا ہے کشمیری لوکاں نی مرضی نے مطابق جڑی ہے، یا اساں جڑا اس طرح تک وہ دو جڑی کرنی چاہیے سی، میں سمجھنا کہ اس تو بعد میں سمجھنا کہ ہور اساں کی پوری کشمیری نی جڑی ہونا چاہیے سی۔ ایک طرف ہے جی انہاں نے کسے وہ، انہاں نے انسانی کشمیر نے مسلمان اتنی بڑی تعداد وچ جڑا گویا کہ کشمیر دی آزادی جڑی ہے، انہاں نے، اساں انڈیپینڈنٹ رہنا چاہنے ہیں یا اوورسیز جڑے ہو، تساں جڑی محنت کر رہے ہو، سچی بات ہے، اس ویڈیو میں سننا رہنا اسے، اکثر میسج اپنی محنت بھی کرنے ہو۔ ملک نے کیا سفیر ہو۔ سفیر ہو، سچی بات ہے، بالکل۔ تساں ہی میں سمجھنا کہ اس طرح زندہ رکھیا، بس مسائل ہے، لیکن ہے کہ تساں جتنی محنت کر رہے ہو، اس سے جتنا تساں دی آواز جڑی ہے، پوری دنیا نے سنی۔ دنیا سنی۔ تساں بہت شکریہ جڑے تساں اساں نال گل بات، ایک دن ضرور ایسی کہ یہ آزادی جڑی کشمیر کی ملسی۔ دو بندیاں نا ناظرین، اللہ حافظ، پھر کسے پروگرام وچ تساں رہے۔ اج اساں جناب خانقاہ کٹیڑے جو راجہ کامران صاحب نے بڑی گپ شپ ہوئی ہے، اور میں سمجھنا جی کہ اس گلا نی بھی امید ہے کہ اس طرح نے جڑے نوجوان ہیں جنہاں سامنے بیسک جڑے ایشوز جڑے نے وہ تے چار چھ جڑیاں بنیادی ضروریات ہیں۔ انہاں تو کوئی بندہ انکار، میں انہاں کی موٹیویٹ کرتا، ووٹ کہندے نا۔ اساں اپنی کوشش کرنی ہے اور کوشش کرنی ہے حق سچ انصاف۔ یاد بھی ہے، میری پرائرٹی ہوسی کہ حق سچ اور انصاف اور مساوات نال گل کیتی۔ پورے تساں اس یونین کونسل نے ہو۔ جی، بے شک۔ اور میں سمجھنا جی کہ جڑے جنہاں نہیں ووٹ دیتے، وہ بھی تساں نا حصہ اور اچھے تساں واسطے نیک خواہشات بھی ہیں۔ اور اس اعتماد کی وجہ بھی ہے کہ تساں نوجوان سو نال دور رہے سی۔ اور آخری سوال ہے کہ مسئلہ یہ کہ جڑا بنیادی طور پر جڑا فارمولا آگے دتا جائے، خود کشمیر نے لوگ یہ فیصلہ کرن کہ وہ زور دینا چاہنے اور اساں نی کوشش ہونی چاہیے کہ کشمیر اور میں جڑے عوام علاقہ انہاں کی بھی صحیح استعمال کرو تاکہ اس علاقے نی بہتری ہوئے۔ اس سارے بندے شکریہ راجہ صاحب، تساں اسپیشلی شکریہ کہ شکریہ، مشکور ہاں، ان ٹچ رہساں تاں ایہدا بھی اس معاملے کی چل اساں کٹھے ہاں۔ میں تھوڑا جہا زوم کرنا تاکہ تساں نیچے جناب قاضی الیاس صاحب نا گھر ہے۔ لمب ہے، وہ پار کوٹلی سولانی لمب ہے۔ پھول ہے، اس کی میں ذرا زوم کرنا ہے اور باقی پورے پلاٹا پر قبضہ کیا۔ اج اور پیکج کرایا ہے۔ تے یہ دیکھو سرکار، بہت مشکل راستہ ہے۔ اتھوں امب جیہڑے نا سب نکے ہونے، کوئی تے کھانے، او اتھے ڈبری لگی۔ کتا تے نہیں رکھیا ہوا؟ ٹھیک، ٹھیک۔ جھوٹی رکھی ہے۔ جھوٹی اساں تکنی۔ ویو دساں۔ پونی تے کیلیاں نی لگی، او چھنڈی نظر اچھنی ہے۔ سایہ ہمیشہ بڑا خوبصورت ویو ہے، ویری خوبصورت ویو ہے۔ زمانہ تینوں کجھ توں اے اتے توں اے تے سب وچ۔ اتھے بلا کون؟ جنگل بیلے بلونا نوں ملدا دیاں سچیاں۔